درياء. بابا سوٽ عالم صحيح پيو چوي، جيڪڏهن توهان ادا پنهل جي پٺ ڀرائي نه ڪيو ها ته اڄ هي ڏينهن ڏسڻا نه پون ها. شڪر کي عالم ڪٽي ڪٽي تباهي ڪري ڇڏيو آهي. عالم خان جي پتڻ کان جان ڇڏائڻ لاء اهو قدم کنيو اٿئي ۽ هميشه هميشه جي لاء بر منهن ڪيون هليو ويو. بابا تون ڇا ٿو سمجهين ته ادا پنهل رس اڪبر خان جي پهچ کان پري نڪري ويندو؟ پٽ، تنهنجو ڀاء جيڪڏهن اڪبر خان کان بچي به ويو نه ته تنهنجي سوٽ کان بچي ڪونه سگهندو. هو اسان کي ڏيکارڻ لاء ٻڌي هٿ ڪري هتي کڻي ايندس. امان تون سوٽ کي اڃا به دشمن پئي سمجهين. سوٽ ائين ڪڏهن به ڪونه ڪندو. اها توهان کي ڀل آ. هن وقت جيڪڏهن ادا پنهل کي ڪوئي اڪبر خان جي ڪار کان بچائي به سگهي ٿو نه ته اهو صرف ۽ صرف سوٽ عالم خان ئي آهي. اها مون کي به خبر آهي پٽ ته تو وارو سوٽ وڏو گرڙ پک آهي. انهن جي پهچ هن زميندارن رئيسن کان به وڏي آهي. پر ڇا هو اسان سان به سچائي ڪندو؟ پر هاڻي ڪهڙو منهن کڻي عالم کي چئون؟ اها ڳالهه ڪر امان، اها ڳالهه ڪر ته اسان پنهنجي لاء ڪا به واٽ ناهي ڇڏي. هاڻي ڪهڙو منهن کڻي هلي سوٽ کي منٿ ڪيون؟ الله ئي نه ڪندو پٽ جو اهڙو ڏينهن ايندو جو اسان پنهنجا پٽڪا عالم خان جي پيرن تي رکنداسين. خدا ڪندو ته پنهل ڪنهن کي به هٿ ڪونه ايندو. بابا اهو اسان پنهنجي دل کي دلاسو ته ڏئي سگهون ٿا پر اها ڳالهه ناممڪن آهي ته ادا پنهل رئيس اڪبر خان کان ۽ سوٽ عالم خان کان پري نڪري وڃي. اڃا ادا پنهل جي ايتري اڏام ئي ناهي جو انهن کان لڪي سگهندو. اسان کي اڄ ته وقت مليو آهي بانو بيگم جا پتا ساڙڻ جو ۽ هن جي دل جي مٿان ڏنڀ ڏيڻ جو. تون ٿي چوين ته اڄ نٿا هلون، ڇڏينس؟ پوء اڄ نه هلندينء ته وري ڪڏهن هلندينء؟ اي ادي، جيڪڏهن چئين ٿي ته کڻي هلون ٿا. پر ٿوري دير ويهه ته سهي، آئون پنهنجي گهر جو ڪم ڪار ته لاهي وٺان. هه، گهر جو ڪم. هيء ٿانو، ٻهاري، ڀلا هي اڌو جهاڙو نه ڪري سگهندو ڇا؟ او مائي ڪا بندوق لڳندي، شل ڪنڌ ۾ قدود نڪرندئي قدود. اڙي اهڙا ڏس هن مائيء کي نه ڏي، اڙجي ويندو جاڙو خان، اڙجي ويندو. پوء خبر اٿئي ڇا ٿيندو؟ ٻيو ڪجهه به ڪونه ٿيندو. جن ڇڏي، ڀوت ڇڏي، پر جادو جند نه ڇڏي. جاڙي جو ڊينگو ئي ڊيري. واهه ادي واهه، ۽ صلاح ته واهه جي ڏني اٿئي. ادا ويهه ويهه، ڪاڏي ٿو وڃين ڪاڏي؟ جتي نه ککر ۾ کڙو لڳي، اتي ٻوٿ پٽرائڻ جي لاء بيوقوف ماڻهو ويهندا آهن، بيوقوف. پر جاڙو خان ايڏو بيوقوف ڪونهي جو چڪيء جي ٻن پڙن ۾ ويٺو پيسجي. ٻڌ ٻڌ، سج لهڻ کان اڳ ۾ گهر موٽي اچجان ۽ جي. مجهي لگي مين خود هون وائيٽ روز، وائيٽ روز هيئر ريموور ڪريم اينڊ لوشن، وائيٽ روز ني بنايا مجهي وائيٽ روز. نه پوء گهر جا جيڪي به جوٺا ٿانو آهن نه، آء توکان ئي ڌورائيندس، ٻڌي پيو نه؟ مائي جاڙو ته پنهنجي جان ڇڏائي ڀڳو. ٺيڪ آ، هاڻ تون وارو ڪر ته هلون اڄ هلي بانو بيگم جي مهماني ڪريون، جيئن ته وري سڀاڻي سياڻيء جو بلو ڪيون. آئي آئي، چري ٿي آهين ڇا؟ اها سياڻي منهنجي هڪ سٺ جي به مهمان ڪانه اٿئي ها، ڳچي مان جهلي اهڙا دونڌاڙا ڏينديسانس، اهڙا دونڌاڙا ڏينديسانس جو 2 سال اڳ ۾ جيڪو کاڌو کاڌو هوندس نه، اهو به هيئن نڪري ايندس. پر بيهه، پهرين انهيء بانوريء سان ته ملي اچون نه، جيڪا هيئن اڏامي پئي. ۽ انهيء بانوريء کي اڄ ڏسڻ جو مزو ئي ٻيو هوندو. تون ويهه ته سهي، آئون ڪم لاهي وٺان، تون ويهه، ويهه. پٽا، ادي اڪبر خان کي وڃي اطلاع ڏي. هي هيترا سارا ماڻهو سڀ ان جي انتظار ۾ بيٺا آهن. گهر کان ٻاهر نڪري انهن کي ڪو حڪم نامو ڏئي ٻڌائي انهن کي ته گاڏيون ڪڍن ڪهڙي پاسي رخ ڪرڻو آهي. ٻڌايانس ٿو رئيس صاحب. وارو ڪر. عالم خان. رئيس وڏي توکي حويلي تي گهرايو اٿئي. ڇا؟ ها، هل ته هلون. اچو. ادا ڦوٽو ۽ عالم سس پس پيا ڪن. مان سمجهان ٿو ته رئيس کي اسان جي ضرورت ئي ڪانهي ڪا. ملهار صحيح ٿو چئي سلطان. اسان ته اڪبر خان سان همدرديون ڏيکارڻ آيا هئاسين. پر هو. هو جو असांखे गाह ई कोन थो विझे। ॾिठी न पंहिंजे अखियुनि सां। आलम खान खे पाण वटि घुरायो अथसि। फोटो जो न्यापो खणी आयो। जेकॾहिं रईस खे असांजी ज़रूरत न आहे त एतिरा सस्ता असां बि न आहियूं जो ज़बरदस्ती वञी अकबर खान जे साम्हूं वञी कुते वांगुरु पुछ लोॾियूं। पोइ निकिरण जी कयो न, हिते बीठा छा था कयूं? अकबर खान वॾो सियाणो मल आहे, लिक छुप में दाण मोकिले ॻोल्हा कंदो, बाक़ी पाण जे मथां ईअं ख़ुआरी कोन कंदो। राणा, तो जहिड़े राकास जे हूंदे छोरी वापसि मोटंदी? हुननि जे हॾनि जो सुरमो बि मालिकनि खे हथु कोन ईंदो। साईं, अलाए कंहिंजे लाइ ॼावा असांखे बि लिफ्ट करायो। मूंसां आई? न न भेण, असां तोसां न आहियूं। न न, तोसां तोसां। थोरो बीह के प्यार जा बबू न सां ॻाल्हाए। हा हा, छो न, तव्हां ॿई हीअं कयो, इते ई बीहो त मां मोटी थी अचां, हा न? हाय हे राम। उस्ताद, सुठो इन्ही में थी त पेर ठाहियूं। छोरी जे भाइरनि खे वठी आई न त खल पुठी तां लाहे छॾींदा। अरे तूं चुप कर, तोखे हिन ॻाल्हियुनि जी कहिड़ी ख़बर? मां छोरी जे अख में इश्क जो उरूज ॾिठो आहे, उरूज। तूं 2 मिंट ते बीह त राणी मुंहिंजे लाइ सूखड़ी तोड़ को तोहफ़े में रुमाल छलड़ो मुंडी खयो अचे। उस्ताद, पोइ ॾिस, मुंडी कोन थी खणी चई, मुंडी लाहण जो सामान थो चई। पोइ छा कना, पोइ छा कना, छा कना, पोइ छा कना? हाँ, नथी चई न भाऊ, मां भेण असांजे ॿारनि में अचणो। अदी राणी, अदी राणी। हाणे ॿुधाए ॾे, जीअं असांजी घिटी में ईंदे? न, मां कोन ईंदुसि। जेकॾहिं ॿीहर आयो आहे, अहिड़ो डम डम जो कारतूस ठोकी थो साए। मां कोन ईंदुसि। बेवकूफ़ खे चाहे छा? मुंहिंजी भेण आहे दा, अदी राणी तो सुठो न कयो आहे भेण। बाबा साईं, अस्सलाम वालेकुम। न आलम खान। बाबा साईं, का ग़लती? न, तव्हांखां का बि ग़लती न आहे थी आलम खान, पर मां हाणे आलम हिन इज़त जे क़ाबिल न आहियां रहियो। बसि दुआ कर त मूंखे मौत अचे आलम खान, मौत। बाबा साईं, अलाह तव्हांजे सिर बख़्त ॾांहुं ख़ैर करे। बाबा साईं, ॿारनि जी नादानी जे करे तव्हांजी इज़त में को फ़र्क़ु न ईंदो। इहा मूंखे ख़बर आहे आलम खान, मूंखे ख़बर आहे त मुंहिंजी इज़त जे मथां केतिरो फ़र्क़ु पियो। ॿुधाए मूंखे आलम खान, हुन कमीने जी ख़बर पई जेको मूंखे बदनाम करे मुंहिंजो पटको धूड़ करे वियो आहे। बाबा साईं, उहो मुंहिंजो सोट पुनल आहे। छा आलम खान, तुंहिंजो साउट पुनल? बाबा साईं, खे कसम आहे पैदा करण वारी साथ जो, तव्हांजी इज़त खां वधीक मुंहिंजे सोट पुनल जी ज़िंदगी न आहे। सिर्फ़ हुकुम कयो, सिर्फ़ हुकुम कयो त आलम खान खे छा करणो आहे। बाबा साईं, आलम खान ॿिन्ही खे ख़तम करे छॾ, ख़तम करे छॾ ॿिन्ही खे। छा नियाणी खे बख़्श कोन कंदे? जंहिं मुंहिंजो कंध झुकाए छॾियो आहे, मूंखे सलील करे छॾियो आहे, अरे हुन लाइ। ان لاء تون بخشش ٿي گهرين؟ ها اڪبر، پنهنجي ئي جگر جو ٽڪڙو آهي، جيڪو جسم کان الڳ نٿو ٿي سگهي. عالم خان، تون وڃ. ٻڌ، جيڪو ڪم چيو اٿمئي نه، جيترو به جلدي ٿئي ڪري ڇڏ. ماري ڇڏ ٻنهي کي، وڃ. جي بابا سائين، جيڪو حڪم توهان جو. اهو ئي وقت آهي اڪبر خان سان همدردي ڏيکارڻ جو. جيڪڏهن توهان ائين ئي گهر ۾ ويٺا هوندؤ ته پوء اڪبر خان جي دل ڪيئن کٽي سگهندؤ؟ وسائي جيڪڏهن هن وقت مان پنهنجي ڀاء اڪبر خان جي سامهون سڄو سون جو به ٿي پوان نه، تڏهن به هن جي دل ڪونه کٽي سگهندس. پر پوء به تون ڪوشش ته ڪر پنهنجي ڀاء جي دل ۾ پنهنجي لاء همدردي ويهارڻ جي. وسائي هاڻي وقت اچي ويو آهي اڪبر خان جي دل تي ڏنڀ ڏيڻ جو، نه ڪي هن جي دل کٽڻ جو. ها ادي، ادو صحيح پيو چوي. هاڻي اڪبر خان جي اڳيان جهڪڻ معنيٰ پنهنجي بزدلي ظاهر ڪرڻ. جنهن شخص جي دل اسان جي طرف کان پٿر ٿيل هجي، اها ڪڏهن به اسان جي لاء ميڻ ڪونه ٿي ٿي سگهي. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء مان به وڃان ٿي بانو بيگم جي بي وسي ڏسڻ جي لاء. سڄي عمر ان مائيء جو ڪنڌ اسان سان مٿي رهيو آهي، پر اڄ مان ان مائيء جو جهڪيل ڪنڌ ڏسڻ ٿي چاهيان. وڃ وسائي وڃ، اها ئي مد ملهار اٿئي بانو بيگم تي وسڻ جي. وڃي وس ۽ اهڙو وس جو نه ڦڙي نه وڏ ڦڙو، رڳو ڳڙو ئي ڳڙو. ائين ئي ڪندس راڻا، ائين ئي ڪندس. هڪ ته وسائي وسي ڪانه. جي وسي ته ٻين لاء رحمت ئي رحمت، بانو بيگم لاء زحمت ئي زحمت. ادا سائين تو ته پيٽرول کي ئي باهه ڏئي ڇڏي. هاڻي اڪبر خان ۽ بانو بيگم کي پنهنجي ئي گهر ۾ لڪڻ جي جاء نه ملندي. تڏهن ته چوندو آهيان گورام. ته وسائي جي وس کان خدا پناهه ڏي. هڪڙو ته وسي ڪونه، جيڪڏهن وسي ته نه ڦڙي نه وڏ ڦڙو، بس ڳڙو ئي ڳڙو. مٺل خان. دردن جو درياء. ماسي، آخر ٻڌاء ته سهي، نماڻي کي ٿيو ڇا آهي؟ اوچتو اوچتو طبيعت خراب ٿي وئي اٿس. ماسي، متان ٻڌايو ٿي ادا کي، جيستائين ادا مٺائي نٿو گهرائي نه، اصل نه ٻڌائجانسي. اڙي مٺائي کي ڏٺو اٿئو يا مون کي ڏٺو اٿئو؟ ٻڌاء ڇا ڳالهه آ؟ سلطان پٽ، نماڻي ماء ٿيڻ واري آ ۽ تون پيء. ڇا؟ ها پٽ، هاڻ هن گهر ۾ جلد کان جلد نئون مهمان اچڻ وارو آهي. هاڻ توکي پنهنجي سوچ بدلي ڪرڻي پوندي. پنهنجي لاء نه ته پنهنجي ايندڙ اولاد لاء. بابا، سلطان ڪڏهن به پنهنجي سوچ تبديل نه ڪندو، پر پنهنجي اولاد کي به پاڻ جهڙو ڪندو. ظاهر آ ڀاڄائي، شينهن جو پٽ شينهن ئي ٿيندو آ، گدڙ ڪونه ٿيندو آ. هي ته گدڙ ڪونه ٿيندو، پر سلطان کي پنهنجي سوچ بدلائڻي پوندي. پنهنجي اولاد جي لاء سموريون ڏنگايون ڇڏي سلطان کي گدڙ ٿي رهڻو پوندو. چچا عيسيٰ، گدڙ ۽ ادو سلطان، ٻڌو ڪونه ٿئي؟ مريا مريا پر ڊڀ نه چريا. هاڻي ڊڀ توهان کي چرڻا ئي پوندا. گهڻو ئي پرايو رت پيتو اٿو. ادا، اها ڇوڪرن سان ڳالهه ٿو ڪرين نه ته منهن ئي خراب ٿو ٿي وڃين. ماسي، تون ۽ چاچو جيئن چوندؤ نه ائين ئي ڪندس. اڄ دل کي خوشي ملي آ. خوشي ۾ زهر نه ملايو. گلو، هي وٺ 1000 رپيو، پوري ڳوٺ ۾ وڃي مٺائي ورهاء. ادا، ڳوٺ واري دڪان تي مٺائي مستي پيل آ، چئين تون کان وٺي اچان؟ ادا گلو، پتاشا ته هوندا نه؟ انهن جو پورو پاچڪو ڀرائي اچجانء. نه پٽ، هينئر مٺائي ورهائڻ جي ڪا به ضرورت ڪانهي، نه ته اڪبر خان سمجهندو ته منهنجي ماتم تي پيا خوشيون ملهائين. عالم خان، ڇا ڳالهه آ؟ ڇو پريشان آهين؟ پريشان نه آهيان، واٽ پيو ڳوليان، واٽ. ته هن مهل ريس جي نياڻي ۽ منهنجو سوٽ پنهل ڪٿي هوندا؟ پوء ادا لڳندو پيرو. هي سموري راند پراڻ جي رچيل آهي. ۽ مون کي پوري پڪ آهي ته سلطان به ان سان گڏ آهي. ٻنهين ئي گڏجي ريس جي عزت کي بدنام ڪيو آهي. دل ۾ نه ڪجو عالم خان، پر انهن کان وڌيڪ رئيس جي بدناميء ۾ ته توهان جي سئوٽ پنهل جو هٿ آ. مٺل خان، تون ڇا ٿو سمجهين؟ ته مان پنهنجي سوٽ کي بچائڻ جي لاء سلطان ۽ راڻا تي الزام هڻي رهيو آهيان؟ نه مٺل نه، مان ته صرف ريس جي نياڻي تائين پهچڻ لاء واٽ ڳولي رهيو آهيان ۽ مون کي قسم آهي پنهنجي پيدا ڪرڻ واري جو، هن مهل ته مان پنهنجي سوٽ سان به ڪا رعايت نه ڪندس. جڏهن مون کي پنهنجي جان کان وڌي ريس جي عزت پياري آ ته پوء ٻئي جي جان منهنجي سامهون ڪهڙي معنيٰ رکندي؟ جڏهن سمجهين ٿو ته ان ڪم ۾ سلطان ۽ راڻا جا هٿ آهن ته پوء ڇا اسان پنهل ۽ مومل کي موٽائڻ ۾ ڪامياب وينداسين؟ اڃا اهڙو ماء پٽ ڄڻيو ئي ناهي جيڪو عالم خان کي مات ڏئي. عالم خان ته اهو درياهه آ. جتان وهي اتان واٽون ٺاهي ۽ ان وهڪري ۾ سلطان ۽ راڻا جهڙا ڪيترائي وهي هليا. ادا پوء هاڻي ڇا سوچيو اٿو؟ بادل، تون ۽ مٺل گڏجي راڻا ۽ سلطان تي ڪجهه ڏينهن نظر رکو. گدڙ جي هميشه فطرت هوندي آهي ته اهو شڪار ڪري هن کي لڪائيندو آهي ۽ جڏهن خطرو ٽرندو آهي ته ان جو رخ ڪندو آهي. راڻا ۽ سلطان پنهنجي شڪار جو رخ ضرور ڪندا. مون کي ان جو پيرو ڌر کپي. ادا سائين تو ته هميشه اسان کي پنهنجو دشمن سمجهيو آهي پر هاڻي ته خبر پئي نه ته تنهنجي گهر کي باهه ڪهڙي ڪنڊ کان لڳل آهي ۽ پوء به توهان جون اکيون عالم خان طرفان پوريل آهن ۽ توهان هاڻي به هن کي پنهنجو سڄڻ ۽ اسان کي پنهنجو دشمن سمجهي رهيا آهيو. عالم خان جي سئوٽ غلطي ڪئي آهي راڻا خان ته ڇا ان ۾ عالم خان جو هٿ آهي؟ ٻيو ڪنهن جو هٿ آهي ادا سائين؟ ڪنهن جو آهي؟ ان ڏينهن اسان انهي وڏي بدنامي کان بچي سگهون پيا جيڪڏهن اسان پنهل ۽ مومل کي موٽائي اچون ها ته. پر عالم خان، عالم خان ته ادا سائين سڀني جي منهن ۾ ڌوڙ وجهي ڇڏي. غلط! تون عالم خان مٿان اڃا الزام پيو هڻين. جيڪڏهن منهنجي ڳالهه تي يقين نٿو اچيو ادا سائين ته توهان گورام کان پڇو ته انهن ڪيئن عالم خان اسان سڀني کي بيوقوف بڻائي پنهنجي سئوٽ کي ڪڍي ڇڏي. ڇا؟ عالم خان مون سان ائين ڪندو؟ رئيس اڪبر خان، جنهن طرف کان عالم خان ۽ ان جا ڀاء بيٺا هئا، مان به اتي وڃي بيٺس، پر هن مون کي زبردستي هٽائي ڇڏيو ۽ عالم خان جي سڄي رات ان پاسي ڏانهن اچ وڃ لڳي پئي هئي. مون کي پوري پڪ آ ته هن عالم خان پنهنجي سئوٽ کي ٻاهر وڃڻ جي واٽ ڏني هوندي. صرف واٽ نه ڏني اٿئي ادا سائين، هنن کي ڪڍي ڪيڏانهن گم به ڪري ڇڏيو اٿئي ۽ اها سڄي عالم خان کي خبر آ. پر جيڪڏهن ادا سائين اوهان اجازت ڏيو ته مان پنهنجي نياڻيء کي. ڪني آ ڪني، نياڻي ناهي رهي راڻا خان. ادا سائين مومل اسان جو رت آهي، هن گهر جي عزت آهي، هن کي ورغلايو ويو آهي. ڇا هن جي هڪڙي غلطي جي ڪري اسان هن سان سڀ رشتا ٽوڙي هن کان منهن موڙي ڇڏينداسين؟ جيڪڏهن توهان سمجهو ٿا ته واپس اچڻ کان پوء مومل جو رشتو ڪٿي نه ٿيندو. دادا سائين مان اوهان سان واعدو ٿو ڪيان ته ڌيء مومل کي مان پنهنجي گهر جي زينت بڻائي وٺي ويندس. مان پر پنهنجي نياڻيء کي، پنهنجي نياڻي کي ادا سائين سزا ڪونه ڏينداسين. ادا اها ڳالهه ته مان به اڪبر کي چوان ٿي ته هو اسان جي جگر جو ٽڪڙو آهي. پهريان ڪاوڙ ۾ اچي مومل کي اسان سزا ڏني ته سڄي زندگي اهو ڏک نه ويندو. ڀاڄائي مان واعدو ٿو ڪيان ته مومل کي ڪجهه به ڪونه ٿيندو. سزا انهن کي ملندي جنهن هن کي ورغلايو آ. باقي صرف ادا سائين جيڪڏهن اجازت ڏي ته مان پنهنجي نياڻي کي ڳولڻ جي ڪوشش ڪيان. اجازت آهي ادا توکي منهنجي طرف کان اجازت آهي. هاڻي مومل جي واپس اچڻ سان ڇا منهنجي عزت موٽي ايندي؟ ٻڌايو. ادا سائين جنهن کي تون ڪني مڇي سمجهي تلاء مان ٻاهر ڪڍي اڇلڻ چاهين ٿو ان کي مان پنهنجي گهر جي زينت بڻائيندس. ادا سائين توهان جي بدنامي مان پنهنجي مٿان کڻندس. اوهان تي ڪو آڱر کڻي اهو مون کان هرگز برداشت نه ٿيندو ادا. ڇو ته ادا سائين مان تنهنجي عزت خاطر ڪجهه به ڪري گذرندس. ڪجهه به. هيء دردن جو درياء. پٽ، تنهنجو ڀاء جيڪڏهن اڪبر خان کان بچي به ويو نه ته تنهنجي سوٽ کان بچي ڪونه سگهندو. هو اسان کي ڏيکارڻ لاء ٻڌي هٿ ڪري هتي کڻي ايندس. ان ڏينهن اسان انهي وڏي بدنامي کان بچي سگهون پيا، جيڪڏهن اسان پنهل ۽ مومل کي موٽائي اچون ها ته. پر عالم خان، عالم خان ته ادا سائين سڀني جي منهن ۾ ڌوڙ وجهي ڇڏي. غلط! تون عالم خان مٿان اڃا الزام پيو هڻين. هلڙي سهڻا سائين، الائي ڪنهن جي لاء ڄاوا هو، اسان کي به ته لفٽ ڪرايو. مون سان آهين؟ نه نه ڀيڻ، اسان توسان نه آهيون. نه نه توسان آهيون، توسان آهيون. ٿورو بيهه ڪي پيار جا ٻه ٻول اسان سان ته ڳالهاء. ها ها ڇو نه. توهان ٻئي هيئن ڪيو، اتي ئي بيهو ته مان موٽي ٿي اچان. ها نه؟ هاء هي رام! استاد، سٺو انهي ۾ ٿي ته پير ٺاهيون. ڇوري جي ڀائرن کي وٺي آئي نه ته کل پٺي تان لاهي ڇڏيندا. اڙي تون چپ ڪر، توکي هنن ڳالهين جي ڪهڙي خبر؟ مان ڇوري جي اک ۾ عشق جو عروج ڏٺو آ، عروج. تون 2 منٽ تي بيهه ته راڻي منهنجي لاء سوکڙي طور ڪو تحفي ۾ رومال، ڇلڙو، منڊي کنيو اچي. استاد، اوهي ڏس، مٺي ڪونه ٿي کڻي اچئي، مٺي لاهڻ جو سامان ٿو اچئي. پوء ڇا ڪندا؟ پوء ڇا ڪندا؟ ڇا ڪندا پوء؟ پوء ڇا ڪندا؟ هاڻ بابا ادا نه ڪندا، ادا تون غلط ٿو سمجهين. ادا مون ڀيڻ کي نٿي چئي. ادا نٿي چئي مان نه ڀائو مان ڀيڻ آ منهنجي. اسان جي ٻارن ۾ اچ ٿو. بابا نه ماريو سچل بابا. او ادي راڻي، ادي راڻي. هاڻي ٻڌاء نه، جي اسان جي گهٽي ۾ ايندين؟ نه نه مان ڪونه ايندس. جيڪڏهن ٻيهر آيو آن، اهڙو ڊم ڊم جو ڪارتوس ٺوڪي ٿو سانء. مان ڪونه. شرط لاهي وٺان. گهر جو ڪم، هيء ٿانو، ٻهاري، ڀلا هي اڌو جهاڙو نه ڪري سگهندو ڇا؟ او مائي ڪا بندوق لڳندي، شل ڪنڌ ۾ قدود نڪرندئي قدود. اڙي اهڙا ڏس هن مائيء کي نه ڏي، اڙجي ويندو جاڙو خانو اڙجي ويندو. پوء خبر اٿئي ڇا ٿيندو؟ ٻيو ڪجهه به ڪونه ٿيندو. جن ڇڏي، ڀوت ڇڏي، پر جادو جند نه ڇڏي. جاڙي جو ڍينگو ئي ڍيري. واهه ٿي واهه، ۽ صلاح ته واهه جي ڏني اٿئي. ادا ويهه ويهه، ڪاڏي ٿو وڃين ڪاڏي؟ جتي نه ککر ۾ کڙو لڳي، اتي ٻوٿ پٽرائڻ جي لاء بيوقوف ماڻهو ويهندا آهن، بيوقوف. پر جاڙو خان ايڏو بيوقوف ڪونهي جو چڪيء جي ٻن پڙن ۾ ويٺو پيسجي. ٻڌ ٻڌ، سج لهڻ کان اڳ ۾ گهر موٽي اچجان ۽ جي. مجهي لگي مين خود هون وائيٽ روز، وائيٽ روز هيئر ريموور ڪريم اينڊ لوشن، وائيٽ روز ني بنايا مجهي وائيٽ روز. نه پوء گهر جا جيڪي به جوٺا ٿانو آهن نه، او توکان ئي ڌورائيندس، ٻڌي پيو نه؟ مائي جاڙو ته پنهنجي جان ڇڏائي ڀڳو. ٺيڪ آ، هاڻ تون وارو ڪر ته هلون اڄ هلي بانو بيگم جي مهماني ڪريون، جيئن ته وري سڀاڻي سياڻيء جو بلو ڪيون. آئي آئي چري ٿي ائين ڇا؟ اها سياڻي منهنجي هڪ سٽ جي به مهمان ڪانه اٿئي ها. ڳچي مان جهلي اهڙا دونڌاڙا ڏينديسانس، اهڙا دونڌاڙا ڏينديسانس جو 2 سال اڳ ۾ جيڪو کاڌو کاڌو هوندس نه، اهو به هيئن نڪري ايندس. پر بيهه، پهرين انهيء بانوريء سان ته ملي اچون نه، جيڪا هيئن اڏامي پئي. ۽ انهيء بانوريء کي اڄ ڏسڻ جو مزو ئي ٻيو هوندو. تون ويهه ته سهي، اسان به لاڏ ويٺا، تون ويهه، ويهه. دريا. بابا سوٽ عالم صحيح پيو چوي، جيڪڏهن توهان ادا پنهل جي پٺ ڀرائي نه ڪيو ها ته اڄ هي ڏينهن ڏسڻا نه پون ها. شڪر کي عالم ڪٽي ڪٽي تباهي ڪري ڇڏيو آهي. عالم خان جي پتن کان جان ڇڏائڻ لاء اهو قدم کنيو اٿئي ۽ هميشه هميشه جي لاء بر منهن ڪيون هليو ويو. بابا تون ڇا ٿو سمجهين؟ دادا پنهل ريس اڪبر خان جي پهچ کان پري نڪري ويندو. پٽ، تنهنجو ڀاء جيڪڏهن اڪبر خان کان بچي به ويو نه ته تنهنجي سوٽ کان بچي ڪونه سگهندو. هو اسان کي ڏيکارڻ لاء ٻڌي هٿ ڪري هتي کڻي ايندس. امان تون سوٽ کي اڃا به دشمن پئي سمجهين. سوٽ ائين ڪڏهن به ڪونه ڪندو. اها توهان کي ڀل آ. هن وقت جيڪڏهن ادا پنهل کي ڪوئي اڪبر خان جي ڪار کان بچائي به سگهي ٿو نه، اهو صرف ۽ صرف سوٽ عالم خان ئي آهي. اها مون کي به خبر آهي پٽ ته تو وارو سوٽ وڏو گرڙ پک آهي. انهن جي پهچ هن زميندارن رئيسن کان به وڏي آهي. پر ڇا هو اسان سان به سچائي ڪندو؟ پر هاڻي ڪهڙو منهن کڻي عالم کي چئون؟ اها ڳالهه ڪر امان، اها ڳالهه ڪر ته اسان پنهنجي لاء ڪا به واٽ ناهي ڇڏي. هاڻي ڪهڙو منهن کڻي هلي سوٽ کي منٿ ڪيون؟ الله ئي نه ڪندو پٽ جو اهڙو ڏينهن ايندو جو اسان پنهنجا پٽڪا عالم خان جي پيرن تي رکنداسين. خدا ڪندو ته پنهل ڪنهن کي به هٿ ڪونه ايندو. بابا اهو اسان پنهنجي دل کي دلاسو ته ڏئي سگهون ٿا پر اها ڳالهه ناممڪن آهي. ادا پنهل ريس اڪبر خان کان ۽ سوٽ عالم خان کان پري نڪري وڃي. اڃا ادا پنهل جي ايتري اڏام ئي ناهي جو انهن کان لڪي سگهندو. اسان کي اڄ ته وقت مليو آهي. بانو بيگم جا پتا ساڙڻ جو ۽ هن جي دل جي مٿان ڏنڀ ڏيڻ جو. تون ٿي چوين ته اڄ نٿا هلون، ڇڏينس؟ پوء اڄ نه هلندينء ته وري ڪڏهن هلندينء؟ اي ادي، جيڪڏهن چئين ٿي ته کڻي هلون ٿا، پر ٿوري دير ويهه ته سهي ۽ پنهنجي گهر جو ڪم ڪار. پوٽا، ادي اڪبر خان کي وڃي اطلاع ڏي. هي هيترا سارا ماڻهو سڀ انهي جي انتظار ۾ بيٺا آهن. گهر کان ٻاهر نڪري انهن کي ڪو حڪم نامو ڏي، ٻڌائي انهن کي ته گاڏيون ڪڍن، ڪهڙي پاسي رخ ڪرڻو آهي. ٻڌايانس ٿو رئيس. وارو ڪر. عالم خان، رئيس وڏي توکي حويلي تي گهرايو اٿئي. ڇا؟ ها، هل ته هلون. اچو. ادا ڦوٽو ۽ عالم سس پس پيا ڪن. مان سمجهان ٿو ته ريس کي اسان جي ضرورت ئي ڪانهي ڪا. ملهار صحيح ٿو چئي سلطان. اسان ته اڪبر خان سان همدرديون ڏيکارڻ آيا هئاسين، پر هو جو اسان کي گاهه ئي ڪونه ٿو وجهي. ڏٺي نه پنهنجي اکين سان. عالم خان کي پاڻ وٽ گهرايو اٿس. ڦوٽو جو نياپو کڻي آيو. جيڪڏهن رئيس کي اسان جي ضرورت ناهي ته ايترا سستا اسان به ناهيون جو زبردستي وڃي اڪبر خان جي سامهون وڃي ڪتي وانگر پڇ لوڏيون. پوء نڪرڻ جي ڪيو نه، هتي بيٺا ڇا ٿا ڪيو؟ اڪبر خان وڏو سياڻو مل آهي. لڪ ڇپ ۾ داڻ موڪلي ڳولا ڪندو هو. باقي پاڻ جي مٿان ائين خواري ڪونه ڪندو. راڻا، تو جهڙي راڪاس جي هوندي ڇوري واپس موٽندي؟ هنن جي هڏن جو سرمو به مالڪن کي هٿ ڪونه ايندو. بيوقوف کي چاهه جا. منهنجي ڀيڻ آ ڀاء. ادي راڻي تو ڪتو نه ڪيو آ ڀيڻ. بابا سائين السلام عليڪم. نه عالم خان. بابا سائين ڪا غلطي؟ نه توهان کان ڪا به غلطي ناهي ٿي عالم خان. پر مان هاڻي عالم هن عزت جي قابل ناهيان رهيو. بس دعا ڪر ته مون کي موت اچي عالم خان، موت. بابا سائين الله توهان جي سر بخت ڏانهن خير ڪري. بابا سائين ٻارن جي ناداني جي ڪري توهان جي عزت ۾ ڪو فرق نه ايندو. اها مون کي خبر آهي عالم خان. مون کي خبر آهي ته منهنجي عزت جي مٿان ڪيترو فرق پيو. ٻڌاء مون کي عالم خان، ان ڪميني جي خبر پئي جيڪو مون کي بدنام ڪري منهنجو پٽڪو ڌوڙ ڪري ويو آهي. بابا سائين، اهو منهنجو سوٽ پنهل آهي. ڇا؟ عالم خان، تنهنجو سئوٽ پنهل؟ بابا سائين، مون کي قسم آهي پيدا ڪرڻ واري ذات جو، توهان جي عزت کان وڌيڪ منهنجي سوٽ پنهل جي زندگي ناهي. صرف حڪم ڪيو، صرف حڪم ڪيو ته عالم خان کي ڇا ڪرڻو آهي بابا سائين. عالم خان، ٻنهي کي ختم ڪري ڇڏ، ختم ڪري ڇڏ ٻنهي کي. ڇا؟ نياڻي کي بخش ڪونه ڪندين؟